ہمے پیما اللہ جل جلالہ، ففی یوم کان مقداره 50,000 سنة۔ آ ہما روچ، مچی روچ، آئی چہ اندازہ دراج بیت، ادا اللہ تعالی بیان کنگا ایں۔ آ روچ 50,000 سال دراج بیت۔ تو آ روچ یعنی حساب کتاب اور مچی روچ 50,000 سال ایں۔ 50,000 سال سک باز ایں۔ یعنی اے ہمے حالت توکا یاں، خوف، ترس، بیمناکی، عذاب اور دل درتکگاں، چم یک نیمگا جتگنتے اور میدان روچ آ کہ استیں یک میلی فاصلہ اتکا۔ اے حالتا 50,000 سال گوزی، 50,000 سال۔ ہنچو دراج ایں۔ نی اے اندازہ بجن کہ دنیا کسان سک، دنیا کم سک، مئے عمر سک کم ایں۔ مئے عمر کہ ما گوشیں ما دنیا مارا دستا ایں، ما مزن ایں، مئے عمر 60 70 سال۔ اور 60 70 سال توکا ہوں ما اگاں 8 گھنٹہ وابا بجنیں، ہما 20 سال ہوں ہمے وابا روتیں۔ بچی کمو سال۔ اے عمر، اے دنیا ایں مرچی ہمشے۔ اور اے سک کم ایں۔ یعنی 50,000 سال کجا قیامت توکا، اور اے دنیا کجا، یعنی اے صرف حساب و کتاب روچ 50,000 سال۔ تو اے خطرناکیں روچے۔